الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ہم سیر کو نکلے، راستے کچھ ویران تھے، ان ویران راستوں پر قبرستان تھے، قبرستان میں پڑی ہڈیوں کے یہ بیان تھے. اے انسان، ذرا سوچ کے چل، کبھی ہم بھی انسان تھے. یہ دو دن کی زندگی ہے، اتنا اچھل اچھل کے نہ چل، راستہ آنے جانے کا ذرا سوچ سنبھل کے چل. حضرات، تمام قسم دی حمد و ثنا اور مختصر درود و سلام دے بعد، رمضان المبارک دا اج الحمدللہ 20واں روزہ اج افطار کر چکے ہیں. جڑے احباب گھراں وچ بیٹھے نے، انہاں دے کناں تک میری آواز پی رہی ہے. انہاں پنجاں راتاں دے بارے نبی پاک نے فرمایا کہ لیلۃ القدر نو تلاش کرو. شاید ہو سکتا ہے اج دی رات ہی لیلۃ القدر بن جائے. اس واسطے بعض لوگ بھلیکے چ رہندے نے کہ شاید ایک 27 رات نو ہی مسجد جانا ہے، 27ویں نو وہی لیلۃ القدر ہے. یہ کنفرم نہیں، انہاں پنجاں دے اندر تلاش کرو، 21 نو آ جائے، 23 نو آ جائے، 25 نو آ جائے، 27 نو آ جائے، یا 29 نو آ جائے، انہاں پنجاں دلا دلا ضرور اے رات نصیباں والوں نو اللہ عطا فرما دیندے. اس واسطے جتھوں تک میری آواز آ رہی ہے، تمام احباب، خواتین، مرد و حضرات، جلدی جلدی مسجد جاؤ. انشاءاللہ قرآن بھی پڑھیے اور خصوصی دعا بھی کریے مالک دے کے. حضرات، حضرت مولانا حافظ محمد زبیر حاضر صاحب، حضرت مولانا حمزہ عاصم محمدی صاحب میرے تو پہلے بیان کر چکے نے، اللہ پاک انہاں دے علم و عمل قوت بیانی وچ برکت فرمائے. میں بڑا مشکور و ممنون ہاں وکیل صحابہ و اہل بیت فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد افضل عزیزی صاحب حفظہ اللہ تعالی. بیماری دے باوجود الحمدللہ تبلیغ دا کام جاری و ساری ہے، اور قبولیت دیا کڑیاں نے، آسمان دے فرشتے بھی آئے نے. درد دل نال ایک واری دعا کر دیو اللہ حضرت عزیزی صاحب نو مکمل شفائے کاملہ عاجل عطا فرمائے. کہہ چھڑو یار، ایک بار مسکرا کے پھر کہو آمین. ماشاءاللہ، یقین کرو بڑی محبت رکھتے ہیں عزیزی صاحب تہاڈے نال، تے تسی بھی بڑی کردے ہو،
پورے لاہور دیا مسجدہ دے جلسے ایک پاسے تے تواڈی اسامہ مسجدہ جوڑ کوئی نہیں اللہ دے فضل اللہ ہے جی جی اس علاقے جا عزیزی صاحب پرا سفروانی صاحب ہے جی عدل مشتاق فاروقی صاحب ماشاءاللہ ہر علاقے اللہ پاک نے اپنے دین دے شیر موجود کیتے نے اللہ تعالیٰ سب دیا دینی خدمات اپنے دربار قبول فرمائے اچ کہہ دیو آمین حضرت قاری ہارون عزیزی صاحب چودھری محمد آصف صاحب ملک عثمان صاحب دیگر تمام احباب تشریف فرمانے میاں محمد نبی صاحب اللہ سارے آدھا اونا مل بیٹھنا اپنے دربار قبول و منظور فرمائے قرآن پاک میں جس مقام تو پڑھیا اللہ پاک نے اہل ایمان و مخاطب کیتا ایک گل کرا تے بات اگے کرا تا مہیدہ جی کو نہیں بیان کرنی آج انشاءاللہ پیرا تو چوتھا گیر لا دینا انشاءاللہ کیوں جی تے تو سمی سبحان اللہ کہنی ہے تے چوتھے گیر آلی کیوں جی چوتھے کہہ رہے سبحان اللہ کڈی اچھی ذرا کہو والا ماشاءاللہ من پتہ جاگ دے تو ہے دعا کرو اللہ اج دی رات تہاڈے واسطے ذریعہ بخشش بنا دے اے سنو ذرا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا ہے اللہ فرمان دے نہیں آیا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون اللہ نے اہل ایمان مخاطب فرمایا ایک اور گل سنیا جے اللہ پاک نے قرآن دے اندر پتا جے کنی دفعہ لفظ آمن بولیا قرآن پاک پڑھیا کرو قرآن نال پیار کریا کرو اللہ دی قسم قرآن نے اجڑے کر آباد کر دیتے نے قرآن نے بڑیاں بڑیاں برباد محفلاں آباد کر دیتیاں نے اور بڑیاں بڑیاں کمرہ جڑے جہنم دے گڑے سن اللہ نے قرآن دی وجہ تو جنت بنا دیتے نے حضرات اللہ نے ایک کٹ نبے مرتبہ قرآن پاک دے اندر یا ایوہ الذین آمنوا لفظ بولے او ایمان والیو او ایمان والیو حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ جدوں میں قرآن پاک سنے نبی تے اوندا لفظ آمنوا ہوندا کہندے اسی گل بڑی توجہ نال سن دے دل لا کے سن دے اسی اپنی اکھاں وزوہا دے چہرے تے رکھ دے اودی وجہ جدوں بھی لفظ آمن ہوندا یا اللہ کسے چیز تو ڈرا لگے نے یا اللہ کسے بابا دی خوشخبری دین لگے نے لفظ آمن اللہ بول دے نے فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول او ایمان والو اللہ تے رسول دی اطاعت کرے آجے ویکھو نا قرآن سنے آجے ذرا دوسرا مقام اللہ فرمان دے نے یا ایوہ الذین آمن استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین او ایمان والو صبر کرو اللہ کو لو مدر منگے آجے قرآن دا تیسرا مقام سنے آجے اللہ فرمان دے لے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی جدو تو اڈی واری آئی فرمایا یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اور ایمان والیو میں تے میرے فرشتے سونے تے درود پڑھنے آ ایمان والیو تسی بھی سونے تے درود پڑھیا کرو قرآن دا چوتھا مقام سنے آجے رمضان دی واری آئی نا اللہ فرمان دے نہیں آ ایوہ الذین آمنوا کتب علیکم السیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون
رمضان دی واری آئی تاوی اللہ نے ایمان والے نو بلایا اوے اللہ نو پتہ سی او میری خاطر ہر بندے نے بھوکیا نہیں رہنا ہر بندے نے 12 14 گھنٹے بھوکیا نہیں رہنا اللہ نو پتہ سی اے بڑے بڑے دل گردے دی گل تا اللہ نے ایمان والے نو مخاطب کیتا پھر اللہ نے رمضان عطا فرما دیتا اور جڑے پہلے محسرین تے محدثین گزرے نے انہاں دا رمضان دے نال تعلق کیندا او 6 مہینے تک دعاواں کردے رہندے ہاتھ چوکے اللہ ماہ رمضان عطا کر دے اللہ ماہ رمضان عطا کر دے اللہ ماہ رمضان عطا کر دے جے رمضان زندگی دے اندر آ جاندا او 6 مہینے تک رو رو کے ایہو ہی کہندے رہندے اللہ ٹوٹے پھوٹے روزے قبول فرما لا اللہ ٹوٹے پھوٹے روزے قبول فرما لا اینا رمضان دا تعلق اے تے لیکن پاکستان دے اندر کی ہے رمضان تو پہلا خربوزہ 100 روپے کلو تے جدو رمضان آیا اودو 200 روپے کلو اور رمضان تو پہلا دودھ 120 روپے رمضان آیا تے 180 روپے وجہ کی ہے واہ واہ رونقاں ماہ رمضان دیا اچھی کہہ دیو بابا رون کا ماہ رمضان دیا کیسیا چلاکیاں نے مسلمان دیا اوے قیمتاں ود گئیاں پیاں دکان دیا بابا رون کا ماہ رمضان دیا اوے آنے جے انجنی سی کم گل تے سی رمضان آیا تے تو کہہ دیندا میں صرف لاغت لواں گا میں اپنی کمائی چھڑ دتی ہے جنے دا سوٹ آیا اونے دا دیاں گا کمائی چھڑ دتی آسمان تو آواز آئے گی تو کمائی چھڈ دتی ہے اسا رحمت دے دروازے کھول دتے نے اسا برکت دے دروازے کھول دتے نے پھر کہن دا مقصد بندا واہ واہ رون کا ماہ رمضان دیا کیا باتاں نے رب دے مہمان دیا اللہ آواراؤن کا ماہ رمضان دیا اس اللہ دے مہمان دیا او دل مومنان دے پر نور ہوئے ویچ خوشیاں دے مسرور ہوئے کیوں سن سن کے ایتا قرآن دیا اچھی کہہ دیو انجنے جنوں جنوں قرآن المحبت اچھی کہہ دیو بابا رون کا ماہ رمضان دیا اور بابا جی بڑی پیاری گل کر گئے اندینے ایدا پہلا دا کا رحمت ایدا دوسرا دا کا بخشش اے جڑیا آخری راتان اگنو بجان دیا بابا رون کا ماہ رمضان دیا اے وے کو لگا جاندہ رب دا پرون آجے انہیں نال نصیبہ اونا جے انہیں نال نصیبہ اونا جے او کرو خدمتہ اس مہمان دیا بابا رون کا ماہ رمضان دیا کیا باتان اس مہمان دیا حضرات آو رمضان آیا سانو اللہ نے ڈر اللہ کی کہہ رہے ہیں جگہ دے پیر عبد حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آقا علیہ السلام فرما رہے ہیں قرآن منایا جتے بھی گل عام آئی اللہ نے ایمان والے مخاطب فرمایا گل لمبی نہ ہو جائے مینوں تہاڈی نیند دا خیال ہے تہاڈی عبادت دا تساں جگنا اج رب دے سامنے رونا ہے اللہ دی قسم ہے او والٹن والے تسی نصیبا والے ہو اللہ نے تہانوں تاک راتاں جو پہلی رات دے دتی ہے اپنے دلاں چ اللہ دا ڈر پیدا کر لئیے جدوں تقریر مک جائے جدوں دعا مک جائے اے مسجد رب دے گھر دیاں نکراں مر لے آجے اے لاٹا تھوڑیاں جیاں آف کر دے آجے اپنے اپنے گناہ سامنے رکھے آجے رو کے مالک نو کہ آجے اللہ اللہ میں حامد تو محمود اللہ پھر کہہ دیو جنو اللہ علیہ محبت اچھی کہہ دیو سبحان اللہ اے راتی قدر کر لو اج نیت کر لو انشاءاللہ فجر تک نہیں سونا بولو نہیں
ਨਾ ਬੀਵੀ ਨੂੰ ਸੌਣ ਦੇਣਾ ਨਾ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਸੌਣ ਦੇਣਾ ਅੱਜ ਰਾਤ ਰੱਬ ਦੇ ਲੱਕ ਲੇਖੇ ਲਾ ਦਈਏ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕੁਲ ਯਾ ਇਬਾਦੀ ਅਲਜ਼ੀਨਾ ਅਸਰਫੂ ਅਲਾ ਅਨਫੁਸਿਹਿਮ ਲਾ ਤਕਨਤੁ ਮਿਰ ਰਹਿਮਤਿਲਾਹ فرمایا میری رحمت بڑی وسیع ہے جے اللہ نے اج رات دے دتی ہے دعا کرو اج اللہ لالا تو در قدر بنا دے وے اللہ اج دی رات لکھے لا دے وے اوئے انشاءاللہ را سونا نہیں رب دے سامنے ترلے لانے نے کیا کر اللہ میں حامد تو محمود اللہ اکھاں گلیاں کر لے بلیاں ٹلیاں کر لے اج ساریاں کیتیاں کرتوتاں چولی چ پا لے اپنے پورے سال دے گناہ چولی چ پا لے اپنے رب دے سامنے چولی پلا کے کہہ دے اللہ سونے میرے تو وڈا گناہگار کوئی نہیں اللہ تیرے تو وڈا بخشنہار کوئی نہیں اللہ میرے تو وڈا فقیر کوئی نہیں تیرے تو بڑا اعلی کل شئین قدیر کوئی نہیں اللہ میرے تو وڈا کمزور کوئی نہیں تیرے تو وڈا شاہدور کوئی نہیں اللہ میں بال بچہ ٹھڈ کے تیرے بوے تے آ گیا اللہ میرے تے راضی ہو جا اللہ میں تیرے نال وعدہ کرنا اج تو بعد میں نماز جماعت نال پڑھاں گا اللہ سونیا میں اذان وی دیواں گا اللہ میں اج تو بعد جھوٹ وی نہیں بولاں گا اللہ اج تو بعد میں غلط راہ تے نہیں جاواں گا اللہ سونیا میں سچی توبہ کر رہا ہاں رب دے سامنے چولی پلا لے اللہ نے جو موقع دیتا ہے اللہ اعلان کر رہے نے فرمایا وا ایزا سالک عبادی انی فانی قریب فرمایا میرے کولو منگ لے آجا میری رحمت دا سلاب چل رہا ہے اس دریا دے کولو فائدے اٹھا لے اس رحمت دے سریا دے رحمت دے سلاب دے وچوں وضو کر لے سچی توبہ والا وضو کر لے رب دے کولو ڈر جا سچی توبہ کر لے رب دے سامنے آ کے کیا کر اللہ میں حامد تو محمود اللہ کہو گے او بولو اج رات ترلے لو گے اکھاں چا سبھاؤ گے اپنی امی ابو واسطے ہاتھ اٹھاؤ گے رب دے سامنے آ جا اور دکھ ہے تے رب دے سامنے آ جا آ کے کہ اللہ میں حامد تو محمود اللہ میں عابد تو معبود اللہ میں ساجد تو مسجود اللہ میں فانی تو موجود اللہ اللہ تیری ذات نو کدے زوال نہیں تیرے کو لوگ جا میرا حال نہیں اللہ آخر تیرا بندہ گا چنگا گا مندہ گا اللہ میری دلی مراد عطا کر دے میری معاف ہر ایک خطا کر دے آمین کئی جو دعا میں کر رہا اللہ ہاتھ خالی میرے موڑی نہ آمین کہہ دیو اللہ انہاں دے ہاتھ خالی موڑی نا اللہ ساڈے ہاتھ خالی موڑی نا اللہ ساڈے دل دی آس نوں توڑی نا اللہ اسا ہوراں دے در تے جانا نہیں تیرے باجوں کوئی ٹکانا نہیں اللہ تو آکھیا سی غیرتی نہ منگی پر میرے کولوں منگدا نا سنگی اللہ سانو ہور کسے دی لوڑ نہیں میرے نال ذرا بولے آ جائے یا اللہ جڑا بول پوے معاف کر دیوی اللہ جڑا بول پوے رحمت کر دیوی اللہ سانو ہور کسے دی لوڑ نہیں کیونکہ اللہ تیرے خزانے وچ کوئی توڑ نہیں اللہ تیرے خزانے وچ کوئی تھوڑ نہیں جے تو اینی گل کہے گا سمانا دا رب جڑا سو ماواں نال پیار کردا او کہے گا ولٹن چون والو اللہ پھر جواب کی دےوے گا ایمان تازہ تے سبحان اللہ دی چھالا اے ذرا تاکہ جڑے گھراں چ بیٹھے لٹ کے آ جان اج رب لے رات قبول کر رہی اللہ فرماندے نے او میری رحمت دا دریا وگدا او دریا وی بے بہا وگدا منگ تو صحیح ہے کولے کولے
ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਝੋਲੀ ਫੈਲਾ ਲੈ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵੀ ਇਹ ਗੱਲ ਮੇਰੀ ਰਹਿਮਤ ਦਾ ਦਰਿਆ ਵਗਦਾ ਉਹ ਦਰਿਆ ਵੀ ਬੇਬਹਾ ਵਗਦਾ ਆਓ ਮੇਰੇ ਬੂਹੇ ਬਹਿ ਜਾਓ ਮੇਰੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਲੁੱਟ ਕੇ ਲੈ ਜਾਓ ਤੁਸੀਂ ਜੁਰਮਾਂ ਦਾ ਇਕਰਾਰ ਕਰੋ ਔਰ ਮੇਰੀ ਰਹਿਮਤ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੋ ਮੈਂ ਮੁਆਫ ਕਰਾਂ ਮੈਂ ਮੁਆਫ ਕਰਾਂ ਹਰ ਇੱਕ ਦੇ ਗੁਨਾਹ ਮੈਂ ਮੁਆਫ ਕਰਾਂ ਮੈਂ ਪਾਪੀਆਂ ਦੇ ਦਿਲ ਸਾਫ ਕਰਾਂ ਮੈਂ ਜੰਨਤ ਦੇ ਟਿਕਟ ਅਤਾ ਕਰਾਂ ਤੂੰ ਇੰਨੀ ਗੱਲ ਕਹੀ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਕਿਸੇ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਤੇਰੇ ਖਜ਼ਾਨੇ 'ਚ ਕੋਈ ਥੋੜ੍ਹੇ ਅੱਲਾ ਦੇ ਆਖਰ ਤੇ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜੇ ਤੂੰ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਮੰਗੇ ਨਾ ਤੂੰ ਇਨਸਾਨ ਨਹੀਂ ਮੈਂ ਮੁਆਫ ਕਰਕੇ ਜੰਨਤ ਨਾ ਦਿਆਂ ਮੈਂ ਰਹਿਮਾਨ ਲਈ ਆ ਤੇ ਸਹੀ ਮੇਰੇ ਬੂਹੇ ਤੇ ਆ ਜਾ ਉਹ ਜਿਹੜਾ ਮਾਲਕ ਹੈ ਨੀ ਰਹਿਮਤ ਵਾਲਾ ਉਹ ਮਾਲਕ ਐਲਾਨ ਕਰ ਰਿਹਾ ਯਾਰ ਅਯੋ ਅਲਜ਼ੀਨ ਆਮਨੂ ਤਕੁੱਲਾ ਅਕਾ ਤੁਕਾਤੀ ਫਰਮਾਇਆ ਕਰੋ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਇੰਜ ਡਰੋ ਜਿਵੇਂ ਡਰਨ ਦਾ ਕੇ ਹਜ਼ਰਾ ਹਜ਼ਰਾ ਇੱਥੇ ਗੱਲ ਸਮਝਿਆ ਜੇ ਹੁਣ ਵੇਖੋ ਅੱਲਾਹ ਇੰਨੀ ਗੱਲ ਕਹਿ ਦਿੰਦੀ ਅਹਿਮੀਅਤ ਬੜੀ ਹੈ ਡਰ ਜਾਓ ਮੁਸਲਮਾਨੋ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਡਰ ਜਾਓ ਓਏ ਮੇਰੇ ਬੂਹੇ ਤੇ ਆ ਜਾਓ ਜ਼ਰਾ ਮੇਰੇ ਵੱਲ ਤੋਂ ਵਜੋ ਕਰੇ ਆ ਜੇ ਫਰਮਾਇਆ ਡਰੋ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਡਰ ਜਾਓ ਨਾ ਅੱਗੇ ਫਰਮਾਇਆ ਹੱਕਾ ਤੂੰ ਕਾਤੀ ਇੰਜ ਡਰੋ ਜਿਵੇਂ ਡਰਨ ਦਾ ਹੱਕ ਇੰਜ ਡਰੋ ਜਿਵੇਂ ਡਰਨ ਦਾ ਹੱਕ ਹਜ਼ਰਾਤ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਅਗਰ ਸਾਡੇ ਦਿਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਡਰ ਕੋਈ ਨਹੀਂ ਰਿਹਾ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਅੱਜ ਸਾਡੇ ਦਿਲ 'ਚ ਡਰ ਆ ਜਾਏ ਤੇ ਮਸਜਿਦਾਂ ਸਾਰੀਆਂ ਭਰ ਜਾਣਗੀਆਂ ਅੱਜ ਰੱਬ ਦਾ ਡਰ ਆ ਜਾਏ ਕੋਈ ਮੁਸਲਮਾਨ ਰੋਜ਼ਾ ਨਹੀਂ ਛੱਡੇਗਾ ਸਾਡੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਡਰ ਆ ਜਾਏ ਕੋਈ ਚਿੱਟੇ ਵਾਲਾ ਵਾਲੇ ਆਪਣੇ ਬਾਪ ਦੀ ਬਿਸਤੀ ਨਹੀਂ ਕਰੇਗਾ ਚਿੱਟੀ ਮਾਂ ਵਾ ਸਿਰ ਦੇ ਵਾਲਾ ਵਾਲੀ ਮਾਂ ਦੀ ਤੋਹੀਨ ਨਹੀਂ ਕਰੇਗਾ ਜੇ ਦਿਲ 'ਚ ਡਰ ਆ ਜਾਏ ਕੋਈ ਬੰਦਾ ਚੁਮੇ ਤੋਂ ਪਿੱਛੇ ਨਹੀਂ ਰਵੇਗਾ ਜੇ ਦਿਲ 'ਚ ਡਰ ਆ ਜਾਏ ਕੋਈ ਬੰਦਾ ਸ਼ਰਾਬ ਨਹੀਂ ਪੀਵੇਗਾ ਜੇ ਦਿਲ 'ਚ ਡਰ ਆ ਜਾਏ ਕੋਈ ਬੰਦਾ ਸਿਗਰਟ ਭੰਗ ਚਰਸ ਨਹੀਂ ਪੀਵੇਗਾ ਜੇ ਦਿਲ 'ਚ ਡਰ ਆ ਜਾਏ ਕੋਈ ਬੰਦਾ ਦੁੱਧ 'ਚ ਪਾਣੀ ਨਹੀਂ ਪਾਏਗਾ ਜੇ ਦਿਲ ਆ ਜਾਏ ਜਿੱਥੇ ਕੋਈ ਨਹੀਂ ਵੇਂਦਾ ਉੱਥੇ ਅੱਲਾ ਤੇ ਵੇਖ ਰਿਹਾ ਹੈ ਬੋਲੋ ਮੇਰੇ ਨਾਲ ਅੱਜ ਮੇਰੀ ਸਾਰੀ ਗੱਲ ਦਾ ਖੁਲਾਸਾ ਜਿੱਥੇ ਕੋਈ ਨਹੀਂ ਵੇਂਦਾ ਉੱਚੀ ਬੋਲੋ ਕੌਣ ਵੇਂਦਾ ਹੈ ਬੋਲੋ ਕੌਣ ਵੇਂਦਾ ਸਾਰੇ ਬੋਲੋ ਕੌਣ ਵੇਂਦਾ ਅੱਲਾ ਵੇਂਦਾ ਡਰ ਜਾਓ ਆਪਣੇ ਰੱਬ ਦੇ ਕੋਲੋਂ ਡਰਨਾ ਕਿਵੇਂ ਨੇ ਬੰਦੇ ਨੇ ਰੋਜ਼ਾ ਰੱਖਿਆ ਵਜ਼ੂ ਕਰਨ ਗਿਆ ਜ਼ੁਬਾਨ ਖੁਸ਼ ਕੇ ਇਹਨੇ ਗਰੂਲੀ ਕਰਨ ਵਾਸਤੇ ਮੂੰਹ 'ਚ ਪਾਣੀ ਪਾਇਆ ਸ਼ੈਤਾਨ ਨੇ ਫੌਰਨ ਵਸਵਸਾ ਪਾ ਦਿੱਤਾ ਕਹਿੰਦਾ ਨਾ ਸੱਜੇ ਵਾਲਾ ਵੇਂਦਾ ਨਾ ਖੱਬੇ ਵਾਲਾ ਵੇਂਦਾ ਪਾਣੀ ਅੰਦਰ ਜਾਣ ਦੇ ਤੇ ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਦਾ ਡਰ ਹੈ ਤੇ ਫੌਰਨ ਕਵੇਗਾ ਜੇ ਸੱਜੇ ਖੱਬੇ ਵਾਲਾ ਨਹੀਂ ਵੇਂਦਾ ਅੱਲਾ ਤੇ ਵੇਖ ਰਿਹਾ ਹੈ ਬੋਲੋ ਅਗਰ ਮੂੰਹ 'ਚ ਪਾਣੀ ਪਾ ਲਈਏ ਕੋਲ ਬੈਠੇ ਬੰਦੇ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ ਉੱਚੀ ਬੋਲੋ ਅੱਛਾ ਇੱਕ ਬੰਦੇ ਰੋਜ਼ਾ ਨਹੀਂ ਰੱਖਿਆ ਤੁਹਾਨੂੰ ਆ ਕੇ ਕਹੇ ਮੈਂ ਰੋਜ਼ਾ ਰੱਖਿਆ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਸਕਦਾ ਰੋਜ਼ਾ ਇਹਨੇ ਨਹੀਂ ਰੱਖਿਆ ਰੋਜ਼ੇ ਦਾ ਇਲਮ ਕੌਣ ਜਾਣਦਾ ਉੱਚੀ ਬੋਲੋ ਕੌਣ ਜਾਣਦਾ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਡਰੋ ਹੁਣ ਵੇਖੋ ਕਹਿੰਦਾ ਜਿੱਥੇ ਕੋਈ ਨਹੀਂ ਵੇਂਦਾ ਉੱਥੇ ਉੱਚੀ ਬੋਲੋ ਅੱਲਾ ਵੇਖ ਰਿਹਾ ਮੱਕਾ ਸ਼ਰੀਫ ਹੈ ਰਮਜ਼ਾਨ ਦੀਆਂ ਘੜੀਆਂ ਨੇ ਆਸਮਾਨ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਆਏ ਨੇ ਦੁਆਈ ਕਰ ਛੱਡੋ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਇਸੇ ਸਾਲ ਮੱਕੇ ਮਦੀਨੇ ਬੁਲਾ ਇਹ ਅੱਲਾ ਤੇਰੇ ਖਜ਼ਾਨੇ 'ਚ ਮੁਸ਼ਕਲ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਖਰਚੇ ਤੇ ਬੁਲਾ ਅੱਲਾ ਇਸੇ ਸਾਲ ਬੁਲਾ ਲੈ ਯਾਰ ਉੱਚੀ ਆਉਂਦੇ ਨੇ ਇਸੇ ਮਹੀਨੇ ਬੁਲਾ ਲੈ ਯਾਰ ਲੈਣ ਹੋਰ ਉੱਚੀ ਆ ਕੇ ਪਹਿਲੋਂ ਮੱਕੇ ਫਿਰ ਮਦੀਨੇ ਬੁਲਾ ਲੈ ਯਾਰ ਲੈਣ ਹੋਰ ਉੱਚੀ ਆ ਕੇ ਫਿਰ ਉੱਥੇ ਹੀ ਰੱਖ ਲੈ ਮੱਕਾ ਪਾ ਕੇ ਮੱਕੇ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਗੁਲਾਮ ਹੈ ਉਹ ਟੁਰ ਗਿਆ ਇਹਦਾ ਨਾਮ ਕਾਜ਼ੀ ਅਬੂ ਬਕਰ ਕਾਜ਼ੀ ਅਬੂ ਬਕਰ ਟੁਰ ਗਿਆ ਮੱਕੇ ਦੇ ਅੰਦਰ ਹਾਲਾਤ ਬੜੇ ਖਰਾਬ ਨੇ
انہیں جا کے چار پائی دن رہے ہیں اپنا علاقہ چڑھے ہیں زہر دی نماز پڑھ کے باہر نکلے ہیں انہوں کو قیمتی ہار مل جمد ہے انہیں بیکھے ہیں ریشمی رومال دے اندر ہار ملے ہیں اے جڑا قاضی ابو بکر ہار پھڑ دے ہیں کار چلا جمد ہے جدو جا کے کھول کے بند ہے اندھا واہ قاضی اللہ نے دیتا ہی تے چھپڑ پاڑ کے دیتا ہی تھوڑا تھوڑا بھی کے کاندہ رمانگا تے قیامت آگے اے مکنہ ہی نہیں اڈا پارا ہار رہا بھرے دی دیتا اثر دی نماز ہوئی ایک بابا جی اٹھے انہا اعلان کر دیتا او یار میں نا میری کو تیئے ایتے میرا دوپہرے ہار ڈگ پیا جی کہنے پڑیا انہوں دے دیو میں پانچ سو درہم انہوں انام دیا سارے سن لیا قاضی ابو بکر دے کان جواز پہ جان دیئے تے قاضی دل چکی سوئی دے میں ہار نہیں دینا کیونکہ کیڑا بابے نے ویکھیا میرے کول ہار ہے جدو بابا جان لگ دے قاضی دا جسم وچ کمن لگ پیا ڈر لگ پیا تے قاضی ابو بکر اپنے آپ نوں مخاطب ہو کے آندا قاضی ہار دی خاطر ایمان دا بیڑا گر کر رہا وے جے بابا نہیں ویندا تے عرش والا رب تے ویکھ رہا ہے جے بابا نیویندار شاہ والا رب ویکھ رہا ہے پچھلے سال رمضان دا جمعہ پڑا لیا مشین سڑ گئی ہے آج بھی میں رون صاحب نے دسیا مشین دا پٹاکا پہ گیا چلو جڑیا رب نے گلہ کروانیا سنیا جے دارا ان اثر دی نماز پڑھی ہے بابے نے اعلان کیتا چلے آ قاضی ابو بکر دے پیچھے پیچھے ٹر پیا جا کے آواز دا بابا ذرا گل سنتے صحیح نہ کیا لگا کی ہویا ہے کیا لگا بابا جی ہار دیا نشانیاں تے سونا بابے نے جلدی نشانیاں دسیا نے قاضی ابو بکر لے گیا کہہ لگا ہلو بابا جی ہار تہاڈا ہے جدو بابے نے ویکھیا تے خوشی دے انسو آ جمدے نے قاضی ابو بکر نو ویکھ کے لگا یار کنا تو اللہ کولو ڈرن والا ہے کہہ لگا بابا جی پہلو تے نہیں ڈر آیا باچو اللہ نے ڈرا دیتا ہے میرے جسم دے اندر لرزہ تاری شروع ہو گیا میں کہ قاضی جی بابا نہیں ویندا عرش والا رب تے ویکھ آئے ایدہ نام ایمان ایدہ نام ایمان ایدہ نام تقوی بابے نے انعام کڑے تے قاضی نو دے لگ دے قاضی آندہ بابا جی میں اللہ نو راضی کرنوا سے ہار دے رہا دن موا سے نہیں بابا ہار بھی لے جا پیسے بھی لے جا بابا کہنے لگا کسے چنگے ماں پیو دا لگ لے کسے چنگے خاندان دا لگ لے اے نیکی دا فیدہ جے جڑا گناہ کر دے لوکی ہم نے پیڑے ماں باپ دی اولا دے نیکی کرے لوکی کہن گے چنگیا دا جمعے آئے حضرت قاضی ابو بکر نے ہار دے دیتا ہے بابا چلا گیا ہے وقت گزر رہے ہیں ایک دن قاضی بیڑے جو پہ کے اندھا کسے علاقے وال چلیے قاضی ابو بکر گیا ہے اے جی چل دیا رستے طوفان آ جمنا دے جناب بیڑی جیڑی ڈول لگ دیئے قاضی ابو بکر اپنے عمل نے ایک دا وسیلہ پا کے اندر شوالیا ربا میں ہار دیتا ہے تینو راضی کرنوا سے اللہ تینو راضی کرنوا سے اللہ فرمان دینے اللہ وانتم مسلمون جیڑا میرے کلو ڈرے گا میں ایمان والی موت دیا گا میں اچھی کرمے والی موت دیا گا قاضی ابو بکر اندھا اللہ میں تیرے راضی کرنوا سے اللہ دینار بھی چھڑ دیتے اللہ ہار بھی دے دیتا ہے اللہ سونیا جنی کی پسندے میں نو پیڑی موت نہ ماری اللہ میں ڈوب کے نہیں مرنا چاہوں گا ساری بیڑی ٹوٹ گئی ہے صرف وہ پھٹا بچے ہیں جی دیتے قاضی ابو بکر بیٹھا ہے اور جدو اللہ کو ڈرے گا اللہ انجھ مدد کرے گا انجھ پھٹا لگدا جزیرے دینا لگے ہیں قاضی ابو بکر اترے ہیں اتنی رات دا ٹیم پنڈ دے اندر بڑ گئے ہیں چھوٹی جی مسجد نظر آ جم دیئے قاضی نے ویکیا تہجد دا ٹیم قاضی انجھ کر کے چھتے چڑ گیا تہجد دیا اذان دیندا ہے جدو اذان دیندا ہے سارے پنڈ والے انو اللہ جگا دیندا ہے اور جنہیں کدی فجر بھی نہیں پڑیا جو بھی اٹھ پیا جنہیں زور اثر کدی نہیں پڑیا جو اٹھ پیا قاضی نے میرے اللہ دا نام لیا اللہ نے پورے پنڈ نو جگا دیتا اٹھو او میرے گھر وچ میرا یار آیا جے اٹھو میرا بیلی آیا جے او ویکھیا جے اللہ دا پیار کنا ہے انو جدو اینی گل سارا پنڈ آیا ہر بندہ پوچھدا یار دسو تے صحیح نا اے اذان کنے دتی اے کہہ لگے جی مصیبتے پرونا آیا سارے جناب نفل پڑھ رہے نے مل رہے نے ادھر فجر دا ٹائم ہویا کہہ لگے
لگے قاضی صاحب تواڈی تے اذان بڑی تواڈی تے آواز بڑی پیاری ہے تسی اذان دے رہے سو ساڈے دل ہل گئے نے انج کرو فجر دی اذان وی دیو جو نا قاضی چڑھیا چت اللہ اکبر اللہ اکبر جڑے چھوٹے موٹے رہ گئے نو وی مصیبت آ گئے نے جمعہ دا دن کہن لگے قاضی صاحب اے دسو نماز پڑھا لیندے ہو کہن لگے میں اللہ دے قران دا حافظ ہاں اللہ دے قران دا عالم دین قاضی نے نماز پڑھائی ہے پورا پنڈ سن کے قاضی دا مرید بن جندا ہے قاضی دا مرید بن جندا ہے کہن لگے نماز پڑھائی جے جمعہ وی پڑھاؤ نا حضرات توجہ میرے وال اگر دل کرے دوبارہ بیان سن لو او سایہ حرم والے شہزادے آئے نے انہاں دے چینل تو کڈ کے ویکھ لیا جے میرے وال ویکھو نا جس وقت قاضی نے جمعہ پڑھایا کہن لگے قاضی صاحب کون ہو کہن لگے میں یتیم ہاں میرے ماپے فوت ہو گئے نے میں غریب ہاں کہن لگے انج کرو پھر ساڈے کول امام دی لوڑ ہے دسو کی لو گے کہن لگے میرے کیڑے کو کے پیچھے میں پیسے لا رہے نے مینوں روٹی تے کپڑا چاہیے کہن لگے اسی اودے ہی جانے ہاں ساڈے بچیاں نوں قران پڑھاؤ نا قاری کہ جے قاضی قاری ہے قران وی ہے بہترین کتابت وی کر لیندا ہے لالے بچیاں نوں قران پڑھا رہے ہے لالے قاضی ادھر میرے وال ویکھیا جے لالے قاضی قران پڑھا رہے ہے لالے بچیاں نوں تختی لکھنی سکھا رہے ہے اٹھ سال گزر جاندے نے پنڈ والے کہن لگے قاضی صاحب تہاڈا نکاح نہ کر دئیے کہن لگے جی تہاڈی مہربانی ہے کہن لگے ایک بچی ہے باپ دنیا تو چلا گیا ماں دنیا تو چلی گئی ہے بچی یتیم ہے اگر کہو تو دا تہاڈا نکاح فرما دئیے تے جناب قاضی ابوبکر ہم نے او وی یتیم ہے تے ممی یتیم ہو سکدا میرا خیال رکھے اللہ او دے تے راضی ہو جائے میں او دا خیال رکھا اللہ راضی ہو جائے حضرات دو میاں بیوی دا نکاح کر دتا گیا بیبیاں کہندیاں نے قاضی صاحب کمرے دے اندر تہاڈی دلہن تیار کر کے بٹھا دتا قاضی جی جاؤ اندر بیوی دے کول چلے جاؤ او والٹن والے ادھر میرے ول ویکھیا جے قاضی ابوبکر اندر گیا جا کے سلام عرض کر دیا بیوی نا سلام لیا انج قاضی کول بیٹھا تے قاضی دی اکھا حیران ہو جاندیا نے ویندا جیڑا بابے نو ہار واپس کیتا اس بچی دے گل وچ پیا ہے اس بچی دے گل وچ ہار ہے قاضی دے کے حیران ہو گیا کہن لگا اے ہار کتھوں آیا ہے کہن لگی تہاڈا کی حال ہے کہندا حال بعد چوں دساں گا پہلو دس ہار کتھوں آیا کہندی تہاڈے بارے پتہ لگا تسی لالچی نہیں کمرے چ وڑ دی ہار ویکھ کے قاضی رہ گیا اکھاں دے اندر آنسو آ جاندے نے کہن لگا ہار کتھوں آیا ہے کہن لگی تینوں ہار نہ کی لگے کہن لگی ہار دا تینوں کی معاملہ ہے کہن لگا اے ہار ہے جڑا مینوں بیت اللہ دے سین وچوں لبھیا ہے میں تے بابا جی نوں دتا بابا جی دعاواں کر دے ٹر گئے کہن لگی اچھا توں جنے ہار دتا کہن لگا تم ابا جی کولوں انعام وی نہیں لیا اے نہیں لیا کہن لگی او میرا باپ سی نا جدوں دا واپس آیا تہجد دی نماز پڑھ کے روندا اللہ کسے طریقے او منڈے نوں میری پنڈ بھیج دے اللہ مینوں دا تقوی ایمان پسند آیا میں اونوں اپنی بیٹی دا رشتہ دے دیاں اللہ اونوں میرے پنڈ بھیج دے ابو فجر زور بسر مگر عشاء تہجد تو بعد دعاواں کردا رہیا او لوگو قاضی آیا اٹھیا تے بندہ بابا کتوں نے ابا جی فوت ہو گئے نے قاضی آ کے سجدے پہ کے اندا اللہ میں تقوی اختیار کیتا ایمان بچایا اللہ تو واقعی اپنی رحمت کر کے مینوں ہار وی دے دتا اللہ ہار والی بیوی وی عطا کر دتی اے جی اللہ دا پیار جیڑا بندہ اللہ کولو ڈر جاندا ہے اللہ فرماندے نے حق تو قاتی ولا تموتن الا وانتم مسلمون فرمایا ڈرو جویں ڈرن دا کے ویکھ لو قاضی نے اللہ کولو ڈریا بولو اچھی کدے کولو ڈریا سارے بولو مگلی گل کرا قاضی کدے کولو ڈریا بولو کدے کولو ڈریا کہ کدے کولو ڈر کے ہار دیتا سو تے رب دا پیار ویکھیا جی ہار وی آ گیا تے ہار بولو اللہ فرماندے نے ایک باری میرے تے یقین کر کے تے ویکھ ایک بار
او ایک واری میرے تے یقین کر کے ویکھ ڈر کے ویکھ میرے کولو آو میرا دل کردا تانوں میں مکے تو مدینے دے سفر تے لے چلنا حضرت عبداللہ بن عمر کہہ دیو اچھی بولو جڑا انہاں تے راضی ہے نا پتہ کہ اللہ راضی ہے تو ہی راضی ہے بولو عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ این سفر سے جا رہے نے آ دیکھنا ذرا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد اچھی کہو یار کیوں نہیں بول دے یار اچھی بولو ذرا جدو سونے دا نام آئے نا درود پڑھیا اللہ دی عزت ہی قسم دے کوئی دنیا دا ایسا دکھ نہیں کوئی ایسا رکیا کم نہیں جڑا درود پڑھن دے نال اللہ نہ کرے درود ایڈا وڈا ہتھیار ہے جڑا درود پڑھدا ہے نا خدا دی قسم سیدھا اللہ دی جنت چ ڈوب جاتا ہے اگلے تک بندہ دل دا بائی پاس ہو گیا فون دے اندر دعا کر جی میں فوت ہو گیا میرے جنازے تے آیا جی جو میرا آنو دل دا بائی پاس ہے ہاں جی تھوڑے دن بعد فون آیا کو وظیفہ ایندا دسو میں کہا بس تو درود پڑھی جا جس حال چ موت آ گئی رب گناہ معاف کرے گا او دا فون آیا کہن لگا انہاں مینوں ٹیسٹ کیتا درود پڑھنا شروع کیتا او لگا تو اوہی مریض ہے جڑا دل دا بائی پاس کرنا سی کی کھانا کہندا درود پڑھنا شروع کیتا انہاں کہ جا اللہ نے ساری یہ بیڑے پار کر دتے نے پڑھیا کرے درود آ دیکھو ذرا جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پروانے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ جا رہے نے گل سمجھیا جے ذرا جناب عبداللہ بن عمر جا رہے نے چلدے آ چلدے گرمی بڑی ہے نا انج پورا جسم پسینے دے نال بھریا تے انج عبداللہ بن عمر دی نگاہ پیندی ہے سامنے ایک بڑا وڈا دو سفر دے اندر بوڑ نظر آیا درخت نظر آ جاندا اپنے ساتھ درخت دے تھلے ڈیرا لا لو دوپہر ہو گئی ہے گرمی بڑی اگے سفر نہیں ہو رہا لالے بھوک نے بڑا ستایا انج کرو اتے ڈیرا لا لئیے ڈیرا لا کے کھانا تیار کر لو اتوں دا کھانا کھا لئیے باقی اگلے سفر دا کھانا نال لے جائیے حضرات گل سمجھیا جے گل بڑی پیاری جے جناب عبداللہ بن عمر دے غلام ساتھی انج کیتا جدو کھانا تیار کیتا کھانا تیار کر کے دسترخوان تے آیا سارے بسم اللہ پڑھ کے کھانا کھان لگ دے میں تے عبداللہ بن عمر نے روٹی پڑی ہے برکی توڑ کے اجے تھوڑا جا سال لایا اجے کھان لگ دے میں انج عبداللہ بن عمر دی نگاہ پیندی ہے کولو ایک بکریاں دا چرواہا جا رہا ہے جن میں بڑا وڈا اجر اگے لایا کو 500-600 بکری ہے چھوٹی بڑی بکری اگے لا کے جا رہا ہے جناب عبداللہ بن عمر آواز جم دے نے اوئے بکریاں والے کدھر جا رہے ہیں کہہ لگا جی میں غلام میں تے محنت مزدوری کر رہا ہوں آئے لوگو انہاں دا خیال کریا کرو نبی پاک نے فرمایا القاسب حبیب اللہ اور محنت کرنے والا اللہ دا دوست ہے القاسب حبیب اللہ محنت کرنے والا اللہ دا دوست ہے عبداللہ بن عمر فرماندے نے گرمی بڑی ہے پسینوں پسینے ہویا آج ساڈے نال بیٹھ کے کھانا کھا لا کہہ لگا جی تہاڈی دعوت قبول ہے پر میں کھانا نہیں کھانا کہہ لگے وجہ نبی پاک نے فرمایا جڑا بندہ چار کام کرے گا اللہ جنت اٹھوے کھول دےوے گا افسوس سلام ایک دوجے نوں سلام دیا کرو واتے متام کھانا کھلایا کرو واسل الارحام صلہ رحمی کر کے لوکاں نوں ملایا کرو صلو باللیل واللہ سنیا جدو دنیا ستی ہوئے تو تہجد پڑھیا کر جدو سارے ستے ہو نفل پڑھیا کر تائیں تے بابا بول کے امنند او جاگ بندیا جاگ ویلا سرگی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا اچھی کہہ دیو تھوڑا پانی دیو میاں صاحب جاگ بندے آ جا ادھر میرے بل ویکھو ذرا جاگ بندے آ جاگ ویلا سرگی دا اٹھ کے کر لے کم تو رب دی
جڑے اللہ دی مرضی نال بولو ذرا پھر بولیا جے کہ جے اللہ دی مرضی دا جاگ بندیا جاگ ویلا سرگی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا وضو کر کے آن کھلو جا مصلی تے کر پروسا کلے اللہ تے کیوں اے خوشی طریقہ پاک محمد عربی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا اچھی کہہ دیو پھر کہہ دیو پتا جے سبحان اللہ دا کی مانا اللہ بولو بولو اللہ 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 یہ تکو اللہ پاک تے کی گل ہے تے جو نے کہہ دیتا اسامہ بن زید چاہن والا تو تسی بھی پاک ایمان دسو رات جاگن دا مول پوے گا کہ نہیں اصل تے گل اللہ دی رحمت ہے جاگ بندیا جاگ ویلا سرگیدا اٹھ ادھر میرے ول ویکھو ذرا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا وضو کر کے جیڑا رب اگے آن کھلوندا اے رو رو کے ارزاں رب نو سناوندا اے اللہ پا دیندا مول اللہ پا دیندا مول بندے دی ارضی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا سبحان اللہ اچھی کہو میں پانی پی لوا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی کہہ لگے کھالا کھالا کہہ لگا نہیں کھالا وجہ کہندا انا صائم میں اچھی بولو میں میں روزہ رکھے عبداللہ بن عمر اندر روزے دا مہینہ بھی رمضان دا کوئی نہیں تے گرمی بھی ایڈی شدت دی ہے کھلوتا جاندا نہیں پیا تو انا روزہ رکھے کیا لگا عبداللہ جڑے اللہ نے دن دیتے نے میں ایک ایک دن دی قدر پیا کرنا وا جڑا دن زندگی جو گزر جاؤنا ہے وہ دوبارہ نہیں ہونا ہن میں سوال کرنا جڑے اج رات مصیتے نہیں ہون گے بولو اے 21ویں رات گزری انہاں دے نامہ اعمال اندر آ سکدی بولتے چھڑو آ سکدی لکھا روپیے دے دین اے رات مجھے ملنی اللہ دی قسم اے رات بڑے نصیبہ والوں ملدی ہے توجہ فرمانا ڈاکٹر عبدالوہی صاحب دور دور رہندے ہو نیڑے نہیں ہوندے سنو ذرا ادھر میرے وال توجہ کرے اج کہہ لگا میں روزہ رکھے حضرت عبداللہ بن عمر فرماندے نے کدا روزہ رکھے کہہ لگا جی میں نفلی روزہ رکھے ٹھنڈ دے موسم لوکی فرضی چھڈے پھردے نے ادھر جناب نے نفلی روزہ رکھے آقا فرماندے نے جڑا نفلی روزہ ایک رکھدا اللہ اونوں 2 سال دے گناہاں معاف فرما دیندے نے 2 سال دے گناہ 1 سال دے پچھلے کدے اگلے اللہ او دے گناہاں نوں معاف کر دیندے نے حضرت عبداللہ بن عمر پریشان ہو گئے ادھر میرے وال ویکھو اکاں چنسو آ گئے ساتھی کہن لگے عبداللہ کی گل کہہ لگے یار اس بندے دا ایمان ویکھو تے گرمی دی شدت ویکھو ایڈی گرمی انہیں نفلی روزہ رکھے عبداللہ فرمان دے لے میرا دل کردا میں دا ایمان چیک کرا کہہ لگا جی اس تو اگے کی ایمان چیک کرنا کہہ لگے نہیں ویکھے آ جے کہہ لگا بکریاں تیریاں نے کہہ لگا جی نہیں میں تے ملازم ہاں میں تے ایک بکری بھی نہیں خرید سکدا سیت نہیں میں تے کسے دیاں بکریاں چارنا عبداللہ بن عمر فرمان دے لے جدیاں تو بکریاں چارنا او مالک تیرے تے کنا کو یقین کردا ہے کہہ لگا جی اگر میں شام نو کہاں بکریاں ساریاں بگیاڑ کھا گیا ان دکھ تکلیف تے ہوے گی لیکن یقین 100% ہوے گا کہ میرا ملازم نے رل سچ بول رہا ہے جھوٹ نہیں بول رہا تے کہہ لگے جی اینا ہی تما تے ایک بکری وچوں سانو دے دے سفر بڑے لمنے نے کہہ لگا جی جیڑا میرا مالک ہے اونے بکریاں چارن دی اجازت دتی ہے ویچن دی نہیں بولو ویچن دی اجازت نہیں کہہ لگے یار پیسے تیری مرضی دے اللہ نیت نہیں جناب عبداللہ دی لیکن ایدہ ایمان چیک کر رہے ہیں کہہ لگے پیسے تیری مرضی دے کہہ لگا پھر بھی نہیں دیا گا کیونکہ میں مالک دی نا فرمانی کر سکتا بولو کر سکتا اے ملازم ہے
تے نافرمانی نہیں کر رہا اسی تین ٹائم چنگا کھا کے اچھا پا کے بھی اپنے مالک دی نافرمانی کر رہے ہیں. اچھا دوستو اگر تسی کہنو سراب بھیج دیو یار میری آگے گل سن او نہ آوے تانوں تکلیف ہوئے گی کہ خوشی ہوئے گی بولو گونگے نہ بولو بمارنا بولو زبان والے بولو خوشی ہوئے گی کہ تکلیف ہوئے گی کہ نہیں تے جنوں رب پانچ ٹائم اپنے گھر بلائے تے جڑا نہیں آوندا دسو اللہ نوں خوشی ہوئے گی اذان کدے واسطے او پانچ ٹائم اللہ تیرے تو ادا گھر بلا کے تیری زیارت کرنا چاہتے ہیں وہ ساڈے ایڈے دل سخت ہو گئے اسی اذان سن کے پھر گپاں مارتے رہے کدی سوچیا سائی تک بکریاں دا چلوایا کیا کی رہا میرے مالک نے ویچن دی اجازت نہیں دیتی کہہ لگا اچھا انج کر ایتھے بکری ذبح کرنے آ ادھی بکری دا گوشت تینوں دے دینے آ پیسے تیری مرضی دے کہہ لگا میں تہنوں کہہ بیٹھا مینوں بکریاں چارن دی اجازت ویچن دی نہیں عبداللہ بن عمر فرماندے نے کیڑا تیرا مالک پیا ویندا ہے جا کے کہہ دی ایک بکری بغیاڑ کھا گیا ہے اے جلدی نہ اڑ کے کھلویا اڑ کے کھلو کہندا عبداللہ کیویں دی گل کر دتی آ جے بکریاں والا نہیں ویندا فعین اللہ اللہ کتے گیا جے بکریاں والا نہیں ویندا اونچی بولو کون ویکھدا بولو بولو جڑے اللہ دا کھاندے ہو اللہ دا نام لو اندا عبداللہ جے بکریاں والا نہیں ویندا کون ویکھ رہا ہے اللہ ویکھ رہا اللہ لا الہ الا هو الحی القیوم جڑا اعلان کر رہا ہے راکی جنگ دی کرا انگ لاؤندا نہیں تو پھر بھی میرے بوئے آؤندا نہیں آکے دل والی گلا سناؤندا نہیں پڑھو لا الہ کی آندا جو بکریاں والا نہیں ویندا کون ویکھ رہا پچھی بولو کون ویکھ رہا اللہ تے ویکھ رہا عبداللہ بن عمر روئی جا رہے روئی جا رہے تھوڑی دیر بعد کی کیا آئی کہندا کی ہویا جے کہہ لگے لفظ دوبارہ بول کہہ لگے میں اے گل کہیے جے بکریاں والا نہیں ویندا بولو کون ویکھ رہا اللہ دے ویندا پھر تھوڑی دیر اکھا جان سن کی کیا آئی کہہ لگا میں یہ کیا جے بکریاں والا نہیں ویندا اللہ دے ویکھ رہا اپنے ملازموں نے پتہ کر کدا کدا ملازم انہیں آگے دسیا فلاں بن فلاں دا ملازم عبداللہ بن عمر روندے روندے کول ٹر گئے سبحان اللہ اوے ذرا حضرت عبداللہ بن عمر گئے نے جا کے پوچھ دے بکریاں تیریاں نے جی میریاں نے کہہ لگے کنے پیسے لینے نہیں کہہ لگا جی کنیاں بکریاں لینیاں نے حضرت عبداللہ بن عمر فرماندے نے ساریاں دا سودا کر انہیں کبھی کسٹمر تے کو بھارا لگ جائے یہ نہیں سمجھو بکریاں 20,000 دیا نے اور ڈبل ٹرپل پیسے مانگ لے عبداللہ بن عمر نے دے دیتے نے تے کہہ لگے دس ہوئے آ جڑا ملازم ہے یہ کنے پیسے لینے نہیں سبحان اللہ کیا چھڑو اور جا کیا کرو جا کے گل سنیا کرو آ گوڈے چھڑ دے پتر تیرا گوڈے چھڑ دے میرا بھائی تیرا غور کر رہا کہہ لگے ملازم دے کنے پیسے لے رہے نہیں یہ پتہ کی ہوندا ہے عبداللہ بکریاں لئیاں نہیں اے تے تینوں فائدہ دین گیاں اے نکما جا غلام اے کوڈیوں مہنگا اے اے تو کی کرنا ہے حضرت عبداللہ بن عمر رو کے فرماندے نے جدا ایمان جنگل وچ نہیں ڈولیا تینوں نکما لگدا اے تینوں نکما لگدا بول کنے پیسے انہیں پیسے دے دیتے نے حضرت عبداللہ بن عمر فرماندے نے ہاں بھائی کہہ لگا جی میں آیا اندر گیا کپڑے چکے بسترا چکے آ گیا عبداللہ بن عمر نو کہندا جی جا اگے تو مالک سن تسی مالک ہو دسو کی کرا حضرت عبداللہ بن عمر آندے نے باقی گلاں بعد چ ہون گیا پہلو او گل کر مینوں جنگل وچ کی کیا سی ہائے ہائے ہائے
رہی جا رہے ہیں اندھنے دا جنگل وچ کی کیا سی کہہ لگا کنے کو الفاظ پسند آئے نے میں اے کیا سی جے بکریاں والا نہیں ویندا اونچی بولو اللہ تے ویکھ رہیا کہہ لگے جا تیرا ایمان پسند آیا تیرا اللہ کولو ڈرنا پسند آیا جے ایمان تازہ آیا تے سبحان اللہ کیا جے کہہ لگے جا اے دے ولوں وی آزاد ہے میرے ولوں وی آزاد ہے تیرے ایمان دی وجہ تو اے ساری بکریاں میں تینو تحفے وچ دے رہا ہاں قرآن دا حقا تو کاتے ہی اینج ڈرو جی میں ڈرن دا حق ہے جدو ڈرو گے اللہ وانتم مسلمون فرمایا ایمان والی موت آئے گی اور ویکھو جڑے ڈر دے نے دوسرے مقام تے اللہ فرماندے نے والی من خافا مقام رب ہی جنتا جڑا بندہ اللہ کولو ڈر گیا ایک نہیں اللہ فرماندے لے دو جنتا دیا گا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماتے ہیں اللہ دے نبی جی دو جنتا کیڑیاں فرمایا کہ جنت ملے گی دوجی اللہ جنت الفردوس دےوے گا فرمایا جو بھی اللہ کو جنت منگو نا خالی جنت نہ منگیا کرو جنت الفردوس منگیا کرو اے جی حقا تو کہتے ہی جڑا ڈر گیا ہن اگے کی ہے الا وانتم مسلمون پھر انہوں موت آئے گی تے ایمان تے آئے گی بے ایمان ہو کے نہیں مرے گا مسلمان ہو کے مرے گا پھر موت کیویں دی آئے گی جی میں پچھلے سال تئی محرم نو بیگم کوٹ چوک چکاری عبد المتین اصغر صاحب نے آئی ہے ہائے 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 پھر موت ان جائے گی جی حضرت قاری نوید الحسن لکھوی رحمت اللہ علیہ رمضان تو پہلا اسلام آباد تلاوت کر کے کراچی جا رہے ہیں اسلام آباد ایئرپورٹ تے پہنچے نے تے اوتھے قرآن پڑھ دیا موت آ گئی ہیں فلائل لیٹ سی تے بہ کے رب دا قرآن کھول رہے نے تے قرآن کھول دیا اٹیک ہویا تے اللہ دی جنت چ سیدھا ٹر گیا انج دی موت آئے گی پھر ہن آخر جو میں کدو عمل دس رہے نے تے پھر دعا کرائیے کہ موت کیڑا عمل ہے جیدے کرن دے نال اللہ بندے نو ایمان والی موت دے گا تسی دعا کر دیو اللہ سونے اپنی رحمت دے نال پیڑی موت کو بچا کے اللہ ایمان والی موت دے اچھی کہا شروع آ دیکھنا ذرا جگہ دے پیر نے فرمایا سب تو پہلا جیڑا بندہ با وضو رہن دے بولو کی اچھی بولو جیڑا بندہ با وضو رہن دے اچھا اسا اج تک سمجھیا ہی کوئی نہیں کہ وضو کڈی کو وڈی برکت والی شے نبی پاک فرمایا دان ہوئی نا مسیتے تے جیڑا بندہ گھروں وضو کر کے جماعت نال نماز پڑھن جاندا نا انج سمجھو جویں دو چادرا بن کے تے بیت اللہ دا طواف کرن جا رہا ہے سبحان اللہ نہ پیسہ لگے نہ دوڑنا پوے صرف وضو کر گھروں مسجد چل اللہ تینوں عمرے دا ثواب عطا کر دے گا سبحان اللہ اوے ذرا جگہ دے پیر علیہ السلام نے فرمایا میرا دل کر جا میں اللہ ایک دو اللہ نے یاد کرائیاں وضو دے حوالے نال فرمایا جیڑا بندہ سون لگیا وضو کر کے سوندا کی کردا بولو یار کی کردا وضو کر کے سوندا نا اللہ ساری رات واسطے ایک فرشتہ اے دے تے مقرر کر دیندے نے کہو سبحان اللہ مقرر کر دیندے نے اے ستا پیا بندہ وضو کر کے ستا ہے کروڑ بدلدا ہے اللہ فرماندے ہیں فرشتہ دھیان رکھی ذرا انج کروڑ بدلدا ہے فرشتہ دعا کردا ہے اللہم اغفر لعبدک اللہ اے وضو کر کے ستا ہے اے دے گناہ معاف کر دے سجے کروڑ بدل دا فرشتہ دعا کر دا کبے بدل دا فرشتہ دعا کر دا اللہ اے دے گناہ معاف کر دے بلکہ میرے کو اور گل اللہ نے یاد کروائی ہے جگہ دے پیر علیہ السلام نو صحابہ پوچھ دے نے اللہ دے نبی جی کل قیامت نو کتے ملو گے فرمایا اند المیزان جتے نام مہمان تو لے جان گے آقا جو تے نہ ملے فرمایا اند السرار پھر میں ادھر پل سرات ہوا گا آقا جوتے نہ ملے فرمایا اند الحوض پھر تو ہڈی میری ملاقات حوضے کوثر تے ہوئے گی کتے ہوئے گی
او جانا جے ایڈی ٹلی انشاءاللہ تو گجو متانی ٹپنا ہے او دے کوثر دی گل کر رہا کہو انشاءاللہ جانا ہے اونچی کہو انشاءاللہ جانا ہے او دے کوثر تے اوواں گا سونیا کی کرو گے پر میں اپنی امت دا استقبال کراں گا ہائے ویکھو عمر بیٹھی جے او تہاڈا استقبال کنے کرنا ہے جیہدا استقبال سوا لاکھ نبی کر دے رہے اور جدا استقبال سوا لاکھ نبی اپنی اپنی قوماں نوں دس دے رہے سونے اپنی امت سونے سارے نبیاں دی امتاں نے تہاڈی امت تہانوں کیویں پتہ لگے گا فرمایا میری امت دے وضو والے آزاد چمک دے ہون گے وضو والے آزاد حضرت علی رضی اللہ عنہ جلو وضو کر دیا نا کمیز لا کر ایتھوں تک بازو دے سن نبی پاک فرمایا جتے جتے وضو دا پانی لگا ہوئے گا نا اوتے جہنم دی آگے نہیں جائے گی وضو کریا کرو دھیان نال مگرو نہ لایا کرو کئی بندے ادھر تکبیر ہوندی ہے اجے قاری صاحب اللہ اکبر نہیں آندے او وضو کر کے نعرہ لگی جاندے پھڑا وڑ موئی پر میں پاپو کے جناب پیر پکا او کیا مسیح ایک رکعت بعد چھوڑ کے پڑھ لا وضو تے سونا کار ہے جے وضو والا پانی صحیح طریقے نال تو ناک چ نہیں چاڑے گا منہ تے نہیں لائے گا بازو تے نہیں لائے گا پیر نہیں دھوے گا مسا نہیں کرے گا کیویں تیرے آزاد چمک کر گے نکے نکے عمل پر میں اپنی امت دے وضو والے آزاد چمک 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 کے دے ویکھاں گا میں پانی اور فرمایا جیڑا بندہ با وضو رہندا ہے ہائے ایتھے تے گل ہی بڑی پیاری ہے تہاڈا ایمان تازہ کرا جیڑا با وضو رہندا ہے اونوں نبی پاک پوچھ رہے نے بلال کیڑے عمل کرنا ہے او بلال کیڑے عمل کرنا ہے سونے ہویا کی اب شو آیا شان تک لے نہیں جے بولے اجے بھی نہیں بولے اجے تو ماڑے ماڑے منہ کھولے اب شو آیا شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اُتے عظام تک لگا کعبے اُتے عظام تک لے آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر چل دا کون ہور پیا چل دائے زمین اُتے جنتاں دے وچ شور پیا پھر کہہ دیو سبحان اللہ کالے رنگ وچ جمال تکیا کالے رنگ وچ جمال تکیا اب شیدا ایک لال تکیا جس نے سونا بلال تکیا آقا پوچھ دے جنت دے اندر چل دا کون ہور پیا چل دا اے زمین اُتے جنتاں دے وچ شور پیا آقا بوجھدے نے بلال کیڑے عمل کرنا اللہ دے نبی جی وضو کر کے دو رکعتاں پڑھنا اچھی سبحان اللہ کہو آقا پوچھ رہے نا وضو کر کے دو رکعتاں پڑھنا اچھی کہو یار ہے کیوں ٹھلے پی گئے آج ہے وضو کر کے دو رکعتاں پڑھ دا نال اللہ اللہ کر دا پاک نبی تے درود پڑھ دا آقا پوچھ دے جنت دے اندر چل دا کون ہور پیا چل دا اے زمین اُتے جنتاں دے وچ شور پیا بلال کیڑے عمل کرنا سونے وضو کر کے دو رکھتا پڑھنا فرمایا تیرا عمل اللہ نے اتنا پسند آیا چلدا زمین اتنے میں رب نے تیریا جتیاں دا کھڑاک اپنی جنت پہنچا دیتا کی خیال وعدہ کر دو انشاءاللہ تو بعد وضو چ رواں گے دکان تے جاؤ وضو کر کے کرو نکلو وضو کر کے رب محمد کی قسم ہے وضو کر کے بسم اللہ توکل تو علی اللہ لا حول ولا قوت الا بالله پڑھ کے نکل دے نا اللہ او دے نال دو فرشتے باڈی گارڈ ہو جاندے فرشتے کوئی اینو کنڈا بھی نہ چوبے اینے میرے نے وضو کر کے کرو نکلیا گھر تو لے کے جتھے جتھے پھرنا واپس لے اون تک ہن میری ذمہ داری ہے اے جے وضو دی برکت فرمایا جیڑا بندہ وضو کردا اللہ ایسے بندے نو موت دین گے اسلام تے دین گے نمبر دو فرمایا جیڑا بندہ لڑیاں دی صلح کراندا
منو حال دسو آندنے تو بے سکون ہے نا پھر تو تین گناہ کر رہا تا تو بے سکون کہنے کے کی کہنے کے پہلی گل ہے تیری روزی حلال دی نہیں تیری روزی حرام کھانا ہے نہیں کہنے کے پھر تو دین دا مذاق اڑانا ہے کہنے لگا یہ بھی نہیں کہنے لگا پھر تو مولوی صاحب دی مخالفت کر رہا اپنے قاری صاحب دی آندا اے ہے جی فرمایا پھر تینوں سکون کتھے آئے ہیں فرمایا جڑا بندہ لڑائیاں نہیں پاندا جڑا لڑیاں دی صلح کراندا غیبت نہیں کردا چغلی نہیں کردا فرمایا اس بندے نو موت آئے گی ایمان تے آئے گی کادے تے آئے گی بولو کادے تے آئے گی جڑا بندہ صلح دی پہل کردا نبی پاک فرماندے نے والذی نفسی بیدہ منو اللہ دی قسم ہے جنہیں منو پیدا کیتا ہے جڑا پہل کر کے صلح کرن کے دے گھر جاندا ہے نبی پاک فرماتے ہیں اللہ دی قسم ہے او دی عزت گھٹدی نہیں او دی عزت ودھ جاندی کی فائدہ ساڈے روزیاں دا جے اساں لڑائی جھگڑے ٹیڑ جی غصہ بل کے کروا چوندا ہے جڑا بندہ ہر ایک نال لڑدا ہے غصہ ختم نہیں کردا صلح پہل نہیں کردا اگر اے دے سارے اعمال نیک ہون گے قیامت والے دن اللہ اس بندے دے اوپر ایک قتل دا کیس پا دے گا ਇਹਦੇ ਸਾਰੇ ਅਮਲ ਤਬਾਹ ਕਰਕੇ ਅੱਲਾਹ ਤੇ ਕਤਲ ਦਾ ਕੇਸ ਪਾ ਕੇ ਇਹਨੂੰ ਜਹੰਮ ਭੇਜ ਦੇਣਗੇ ਸਾਰੀ ਉਮਰ ਨਵਾਜ਼ਾ ਤੋਂ ਸੁਫੇ ਅਮਲ ਚ ਪੜਦਾ ਰਿਹਾ ਅੱਜ ਢਿੱਡ ਚ ਗੁੱਸਾ ਵੀ ਲੈ ਕੇ ਆਇਆ ਤੂੰ ਬੰਦਾ ਹੋ ਕੇ ਬੰਦੇ ਨੂੰ ਮਾਫ ਨਹੀਂ ਕਰਦਾ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਕੀ ਉਮੀਦ ਰੱਖਣਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਮਾਫ ਕਰਾਂ ਇਹ ਵਾਹਿਦ ਮਸਲਾ ਜਿਹਦੇ ਝੂਠ ਬੋਲਣਾ ਵੀ ਜਾਇਜ਼ ਹੈ ਅਗਰ ਦੋ ਬੰਦੇ ਲੜ ਪਏ ਨਾ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਇਹ ਨਾ ਕਹਿ ਉਹ ਤੈਨੂੰ ਗਾਲਾਂ ਕੱਢਣ ਦਿਆ ਕਹਿ ਉਹ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਯਾਰ ਬੜੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕਰਨ ਦਿਆ ਉਹਨੂੰ ਜਾ ਕੇ ਕਹਿ ਉਹ ਤੇਰੇ ਲਈ ਦੁਆ ਕਰਨ ਦਿਆ ਜਿਹੜਾ ਕਹੀ ਨਾ ਮੇਰੀ ਮੰਜੀ ਨੂੰ ਹੱਥ ਨਾਲ ਲਾਈ ਅੱਜ ਇੱਕ ਪਲੇਟ 'ਚ ਬਹਿ ਕੇ ਰੋਟੀ ਖਾਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਵੇਖ ਕੇ ਮੁਸਕਰਾ ਕੇ ਤੇਰੇ ਝੂਠ ਦੇ ਬਦਲੇ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਗੁਨਾਹ ਮਾਫ ਕਰਕੇ ਜੰਨਤ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇਣਗੇ ਨੀਅਤ ਕਰ ਲਓ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਿ ਫਜਰ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਅਗਰ ਕਿਸੇ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਤਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸੁਲਾ ਕਰ ਲਓ ਨੀਅਤ ਕਰ ਦਿਓ ਕਿ ਨਹੀਂ ਨਹੀਂ ਤੂੰ ਬੋਲਦੇ ਐਵੇਂ ਲੱਗਦਾ ਤੂੰ ਹਾਨੀ ਮਾਫ ਕਰਨਾ حضرت علی رضی اللہ تعالیٰ کو بندہ پوچھتا ہے بندہ لڑ پہ کتنی دیر چ بندے معاف کر دینا چاہیے کہہ لگا جتنی امید اپنے اللہ کو رکھ دے جے چاند نو اللہ فوراً معاف کرے پھر تو بھی فوراً معاف کریا کر جا کے صلح کریا کر نبی پاک نے فرمایا ایسے بندے نو اللہ موت دین گے تے حالت اسلام چ دین گے اور آخری نبی پاک نے فرمایا جیڑا بندہ مسجد دا خیال رکھدا بولو ہوں ڈر گئے وہ بولو جڑا بندہ مسجد کا خیال رکھتا ہے فرمایا من بلا للہ مسجدا بل اللہ له بیتا فی الجنہ جڑا بندہ دنیا تے رب دا گھر بناندا اچھی بولو او دا اللہ کتے بنان گے اے نبی پاک اچھا دسو نبی پاک نے سچ بولیا کہ جھوٹ بلکہ ساڈا ایمان ہے کہ نبی پاک نے پوری زندگی کدی جھوٹ بول دے چھڑو جھوٹ کدی نہیں بولیا میاں جی محمود عباس صاحب پتو کی حال ہے عزیز صاحب نو پوچھا جے کون ناظم اعلی پنجاب دے ایتھے 106 راوی روڈ اجلاس ہونا نا دفتر چ میں ہونا تے کو گل نہیں پتہ کی کہنا ممدی صاحب ویکھیا جی انشاءاللہ مینوں موت آئے گی یا مکے تے یا مدینے
میں کہنا میاں صاحب گل کیویں کردے ہو ہاندے نے او جدوں نبی پاک نے کہیا کہ جڑا رب دا گھر بنائے گا او دا اللہ کا بولو کہہ لگا میں ناظم مساجد ہاں میں پورے ملک پنجاب دے اندر مسجد جال بچھا دتے میں تے اے بھی نہیں پتہ گننا بھی چاہواں میں گن نہیں سکدا کنیاں مسیتاں بنائیاں نے تے جڑا مسیتاں بنائے اونوں پیڑی موت آئی سی بول دے چھڑو کہہ لگا ویکھ لے مول اللہ دی قسم اب دو سال ہو گئے نے عمرہ کرنے گئے نے بیت اللہ دے اندر جمعے دا دین ہے ادھر دے ساڈے یار بیت اللہ دا تیسرا چکر لا رہے نے بیت اللہ دے سین دے وچ اللہ نے موت دے دتی بیت اللہ دے سینج رب نے موت دے دی جیڑا بندہ رب دا گھر بنائے جگاں دے پیر علیہ السلام دیاں بیویاں بیٹھیاں نے یا رسول اللہ تسی فوت ہو جاؤ تے تہاڈے فوت ہون دے بعد کیڑی بیوی ہے جنوں موت آئے گی تہاڈے بعد جڑی اللہ تہانوں ملائے گا تے نبی پاک فرماندے نے جدے ہاتھ لمے ہون گے کی ہوئے گا بولو ذرا لا جڑے ہاتھ لمے ہون گے نبی پاک دیاں بیویاں نا اٹھ کے نا جلدی نال چوری آصف صاحب سوٹیاں پھڑ کے تے بھواں مینے لگ پئی ہیں جڑے جڑے بازو لمے ہون گے نبی سوٹیاں نال بازو مینے لگ پئے نبی پاک مسکرا کے فرماندے نے اے دا اے مانا نہیں بازو لمے تو مراد ہے او مینوں سب تو پہلا ملے گی جڑی اللہ دے راہ چ مال خرچ کردی ہے جڑی اللہ دے راہ چ مال خرچ کردی اللہ دے راہ مال خرچ کر دی تے نبی پاک دے بعد آپ دی بیوی صفیہ فوت ہوئی صفیہ کون سی جن نے پیسے آندے سن اللہ دے راہ لا دے دی جن نے اور ویکھو مدینے اندر اوٹھا دے مال لدیا اوٹھا تے انے اوٹھ آئے نے ہزاراں دی تعداد گنے نہیں جا رہے مدینے دے لوکاں دیاں کچیاں مکان دیاں دیواراں ہلن لگ کسے پوچھا قید پی گئے مال کدا آ گیا انہیں کہہ دی عبد الرحمان بن عوف دا مال ہے کسے نے صحابی نے جا کے امی عائشہ نوں دسیا اما جی عبد الرحمان بن عوف دا مال آیا لوکاں دے کوٹھے کمن لگ پئے نے اینا اوٹھا دے مال لدیا پتہ نہیں 10,000 اوٹھے 50,000 اوٹھے دور تک اوٹھ نظر آ رہے نے عبد الرحمان بن عوف دا مال آیا اما جی فرماندیاں نے جا جا کے نوں حدیث سنا کی کر اچھی بولیا جائے کی کہہ رہے اونوں حدیث سنا اما جی کی کہواں فرمایا انہوں کہا نبی پاک کولو امی عائشہ کہندیاں نے میں خود حدیث کرنا نہ سنی آپ نے فرمایا عبد الرحمان بن عوف اللہ دے راج مال خرچ کردا ہے عبد الرحمان بن عوف جدو جنت چ جائے گا نا تے چونکڑا مار کے تے جمپ مار کے جنت چ جائے گا اچھی سوال سمجھ آئی گل کی نہیں مال خرچ کیتا اللہ دی جنت دے اندر چونکڑا مار کے چمپ مار کے عبد الرحمان بن عوف اللہ دی جنت داخل ہوئے ہائے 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 ویکھو یار خدا دی قسم کڈی میں عبد الرحمان بن عوف پتہ لگا اچھی اچھی رون لگ پے کہہ لگا کھلو جا مال لگے تے سیدھے امی عائشہ کول گئے ماں جی حدیث تو سنی نبی پاک کولوں فرمایا ہاں عبد الرحمان بن عوف میں سنی ہے نبی پاک نے تیرے فرمایا اب تیرے بارے تو چونکڑا مار کے جمپ مار کے جنت چ جائے گا ایک حدیث سنی بولو کنی میں اینیا سنائیا تو اٹھاس تو مس نہیں ہوئے مینوں سمجھ نہیں کی کہنا چاہندا ایک دی سنی مارا کہندے نے تاجر سنا کر کر کے خط لے کے اونا مال مگایا اندر جاؤ انہاں کہ سودا کر کر کے میرا سودا ہو گیا کہہ لگے کدے نال کہہ لگے اللہ نال سارے اوٹھا جمہارا بڑے غلاماں نے اے جنہ مال اوٹھا سمیت اللہ دے راج تقسیم کر دے سبحان اللہ اچھی کو اگلی گل سناؤ سبحان اللہ اللہ دے راج دے عبد الرحمان بن عوف پتہ رب نے پھر کتنا مال دیتا عبد الرحمان بن عوف دی حویلی 300 کلومیٹر تک پھیل گئی 300 کلومیٹر تک ائی تو قصور کتنا ہے ہیں 40 43 50 لا لو تے تینوں اگے لے جاؤ 50 الہ آباد کتنا ہے 150 میرا ہی پونے 200 300 کلومیٹر تک دور تک حویلی ہے عبد الرحمان بن عوف دی کیوں
کہ عبد الرحمن سب تو زیادہ اللہ دے راہ وچ مال خرچ کردا ہے نبی پاک نے فرمایا جڑا اللہ دے راہ وچ مال خرچ کردا ہے نا اونوں موت آئے گی تے ایمان والی آئے گی اونوں موت آئے گی تے اسلام تے آئے گی حضرات یا ای الذین آمنو حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون جڑا حالت ایمان اندر مرنا چاہندا ہے اے نیک عمل کرے بڑے عمل ہے میں دساں گا لیکن وقت بہت ہو گیا اللہ پاک میری تہاڈی حاضری قبول